اقسم بالله انه حرام، والله حرام. شوفوا، من دموع الفرح لا دموع الحزن، دموع الفرح طول 90 دقيقة، وفي لحظات نزلت دموع الحزن. ليش؟ ليش احنا حظنا هكذا؟ ليش؟ ليش احنا حظنا هكذا؟ ايش سبب؟ ايش السبب؟ وين الخلل؟ هل الخلل في المدرب او في المنتخب او في لعبوا لعب جميل اليوم؟ للامانة لعبوا، الذي قهرني انهم لعبوا لعب جميل واهداف جميلة، لو خسروا من البداية سهل. اللي قهرني انهم في اخر اللحظات، في اخر الدقائق، في اخر، ليش؟ اليوم انا استمتعت باللعب واستمتعت بالاهداف، والله لو كانوا لعبوا لعب مش تمام والله ما كان همني ولا كنت انقهرت. ليش؟ وين الخلل يا جماعة الخير؟ وين الخلل؟ كذا يقولوا لي وين الخلل؟ ايش السبب؟ انا والله ان انا انقهرت صراحة، والله ان انا انقهرت. لكن معوضين ان شاء الله باذن الله. الثالث، إنه جنون اليماني، إنه إبداع اليماني، إنها روعة اليماني، إنه مستوى مذهل يقدم في أرضية الميدان. اليماني يظهر لنا في أرضية الملعب كبعبع ويقدم من هنالك العطاء الكبير. يا لها من كرة! اليماني، اليماني.